عەرز سەڵام دیرم وە خدمەت دووستان عەزیز. ئمیدوارم لە هەر کورە هەین لەی جەهانە پاناوەرە سەڵامەت و تەندروس بین. توام دەر مەورد جایگای ئشغال لە خدمەتتان چەن نوکتە عەرز بکەم. عەزیزان، نە کەس ئەڵەکی گەورا بکەیم، نە گەورایگ خدمەتگوزاریگ واقعەن قەیرزا نەویمن. خەیلی لە ئەشخاص دیریم، برایل عەزیز، خوەیشکەیل عەزیز، ک زامەت ئەڕامان کیشن، ئەڕا جامعە، ئەڕا وڵاتەگە، دەقدەقەیان مشکڵات مەردمە. خارج ئەز یە خانەوادەی خوەی، خوەی دەقدەقەیان مشکڵات مەردمە. لە خەیر و شەڕ مشکڵات مەردم پا و قەدەم ئەوەڵ نەن. هەر ئتفاقی لە وڵاتەگە بکەفی قەدەم ئەوەڵ ئەوان نەن. گرفتاریەیل، مشکڵات مەردم. خەیلیایش دیریم دووسان عەزیز، دکتۆر، مەهەندس، گەورا، سادات، قەت وڵاتەکەت ئاو بوەیتێ، نیەتی بویشی مشکڵت چەس، وڵاتەکەم چە پێ هات. خو کەسی سەوادی لە خدمەت مەردم نەود، علمی لە خدمەت مەردم نەود، وجودی لە خدمەت مەردم نەود، دەقدەقەی وڵاتەکەی نەوو، ملەتەکەی نەود، جامعەکەی نەوو، خو ئی ئشخاصە چجور باید مەورد ئحترام قەرار بگری؟ دووسان شاعر خەیلیا دیوین، ئیمە دیریم، لە ناو جامعە دیریم، لە جایگ کارمەندە یەک یا کارمەندە جزئیکە شەرمە لیتی بویشی من مناڵ ئەو مەنتەقەمە. خو برای عەزیزم، ئەگەر تو رەسید وەی جایگا ئیمە ئفتخارە پیت کەیم، باید دەرد دڵ مەردم گووش بەی و خدمەت مەردم کەی، خدمەت وە وڵاتت بکەی ک مەردم ئەپیت ئفتخار بکەی. نەک تو خەجاڵەتی کیشی بویشی من هاموڵاتیم، وڵات هاموڵاتی سەرکارم. ئنسانەگان بیهودە خەڵق نەویەن ک بیهودەی لە بەین بچن. هەر کەسی ک عەقڵ داشت و شعور داشت و ئنسانیەت بفامی، باید خارج ئەز این ک ئەوەڵ فکر خوەی بکەی، دووەم فکر خانەوادەی بکەی، سووەم فکر جامعەیە پێ وت. دەر مەرحەڵەی ئەوەڵ وجود خوەد، خوەد، ئەڕا سەڵامەتی خوەد، وجود خوەد دەر تەڵاشید، بەعد خانەوادەت ک خودای نەکەردە ئەوانەی ک دەس پەروەردەی تون ئایەندە داشتون، سەروار جامعە نەون. سووەم جامعە، ئەگەر ت جامعەت سالم بوو، وڵاتت سالم بوو، دەقدەقە نەینی ئەڕا ئایەندەی مناڵ خوەتیچ. وەلی ئەگەر چواردەورت لە سەهم و لە زەهر و لە ئەشغاڵ پڕ بوو، ئارامش نەیری. ئیمە فرە کەس وە وڵ گەورا کەیم، فرە کەس وە وڵ متەسفانە گەورا کەیم، حرمەتی گریم، وەلی هیچ خەیاڵێک ئەڕای نیە وڵاتەکەی، مەردمەکەی، عەشرەتی. نەباید بێهودە وەی جورە شان ئحترام بنەیم، یعنی قەسد بێحرمەتی وە کەس نەیریم، منتها بێهودەیش حرمەت وە کەس نەنەیم. حرمەت وە کەسی نەیم ک، حرمەت وە کەسی ک بنەیم دەقدەقەی مەردمە، فکری مەردمە، زکری مەردمە، تا مشکڵات محیط زیستی تی ئەوەڵین قەدەم ئەو هیزی دێ، تا ئتفاقی ک کەفی ئەوەڵین قەدەم وەل لەو شەخسە، هەتا ئتفاق خانەوادەگی کەفی وەل لە خانەوادەی خوەی ئەو شەخسە قەدەم ئەوەڵ هیز دێ. ئەڕا مشکڵات مەردم و ئەڕا مشکڵات وڵات و ئەڕا گرفتاریەیل مەردم. دەقدەقەی مەردمەکەیە، وڵاتەکەیە، محیط زیستەکەیە. خو چجوری باید ئیمە گیان بکەیم وە قوربان ئی جور ئشخاصێکە؟ وەلی ئەڕا ئشخاصێ دیریم کە من متاسفانە یە چشتێک ئەراتان بیشم، یە خاترەیکە. رووژی یە ئاغایگ هات، بعد یە نەفەر هیز کرد، باوش کردە ملیا، خوەجش وەلیا کرد و دەس بوسی و بعد دەو سەر قەورسانی بی، فاتحەی بی. بعد دەو 20 نەفەر لە دەور ئشخاص وینە، ئەوانیش ئەو 20 نەفەر، ئەو 19 نەفەرەیچە چی دەس بوسی تەرەف و دەسێ ماچ کرد و یانە و بعد من پرسیم، ما ئی ئاغا کیوی ناسینێ؟ وەت نە وەلا نەناسیمنێ. خو واقعاً یە ئترام مهمە. وەلی تو کە نەناسیتەی، ئەڕا دەس وە سینە وسایتە ڕای؟ تو کەسی نیەشناسی. یە ڕەفیقی ئاغا یۆسی ئاغا هەڵسا ئەترامێ کردێ، ئی 20 نەفەرە، ئی 19 نەفەرە چکارە بی؟ دووسان عەزیز، مەنزوورم یەسە بێهودە ئەترام وە کەس نەگریم، کەس گەورا نەکەیم، کەسەێلێ ک لە خدمەت مەردم نیەن، لە خدمەت جامعە نیەن، ئەهمیەتە پێیان نەیم، وەلی کەسەێلێکیش واقعەن دەقدەقەیان ملەتەکەس، مەردمەکەس، ئی مەردمەسە. ئیمە دیریم یارو بیوە دکتۆر یا کارمەند جزئێکە کە ئفتخار کەیم، خودایا فلانی کارمەندە لەی ئدارە، شەرمە لیتی، عارە لیتی بویشی هاموڵاتی سەرکارم. عارە لیتی بویشی من لەی مەنتەقە هاتمە دنیا. ترا وە خودا یە جای حرمەت دیری، یە جای ئحترام دیری. لە جای دەقدەقەی وڵاتەکەی و مەردمەکەی و بویشی ئاغا، ئی ئاغا هاموڵات منە، هەم خوین منە، بایەد تەڵاش ئەڕام بکەی. ئی جور ئەشخاسێکە واقعەن جای ئحترام نەیرن. تا جەلەسەی تر و دەفێ تر و باسێ تر، سپارمان دەس خودای گەورا کە هەمیشە سڵامەت و پایدار بی.